میجر فرید اللہ چوہدری صاحب ساݙے نال ہن۔ اڄ اساں خوش بخت ہیں کہ انہاں دی سنگت وچ اور غفور بھٹہ صاحب، منظور بھٹہ صاحب اور ڈاکٹر پروفیسر مزمل حسین صاحب دی اساں سربراہی چ اساں دریا دے نال محبت ونڈݨ آئے ہیں، دریائے سندھ دی کندھی تے۔ تے ڈاکٹر صاحب، ایندے بارے چ تہاݙا کیا خیال ہے؟ ݙیکھو سئیں، ہݨ پاکستان دا جیڑھا مستقبل ہے، اوندا جیڑھا یکا دار و مدار ہے، میرے خیال ہے شاید دریائے سندھ تے صرف رہ ڳئی ہے۔ اور دریائے سندھ دا تساں آپ ݙیکھ گھنو کہ روز بروز اے سکڑدا ویندے۔ ٹھیک ہے، اے ایندے گزرگاہواں دے اتے تساں کالونیاں بݨا ݙتیاں ہن۔ ایندے اتے تساں سارے دا سارا جتنا ویسٹ ہے پیا آبادیاں دا، او ایندے اندر آندا پئے۔ ایندے کٹاؤ تھیندے پئے ہن، ایندے گرد و نواح وچ جیڑھے تہاݙے کول پلانٹیشن ہے، تساں او ختم کریندے ویندے ہو۔ تے اپݨا ایں طریقے نال اے پیا کہ ایندی جیڑھی او جوبن ہوندا ہے یا ایندا جیڑھا ہک حسن ہے دریا سندھ دا، ہݨ او نہیں رہیا۔ اور اگر میں سوچیندا میں کہ اگر دریا سندھ نہ رہیا، تہاݙے کول ستلج تاں نہیں رہیا، تہاݙے کول ہاکڑا وی تاں نہیں رہیا، تہاݙے کول ٻئے دریا وی تاں کوئی نہیں رہے۔ چناب کوں تساں ایندے کولوں گھن کے تے اوکوں ساہ گھنݨ واسطے کوئی نہراں دے ذریعے پاݨی سٹیندے پئے ہو۔ تے جے اے نہ رہسی تے ول تہاݙے کول کیا رہسی؟ اے میرا ہک سوال ہے تہاݙا؟ جی، اساں تاں اتھاں آئے ہیں نا اظہار یکجہتی نال کرݨ، کیونکہ تہذیب تے تمدن دے ہمیشہ دریا دائی رہے۔ انہاں دے قریب ہی تہذیباں پنپیاں۔ اور اساں وی کیونکہ وادی سندھ دے ہی مخلوق ہیں، لوگ ہیں، تے اے دریائے سندھ جیڑھا ہے دنیا دے وݙے 10 دریاواں چوں ہک۔ اور ایندا جیڑھا فلورا اینڈ فانا ہے نا، جیڑھے ایندے نباتات ہن پئے اور چرند پرند ہن پئے، او اپݨی مثال آپ ہن، یونیک ہن، ایویں آکھو۔ جیویں اتھوں the Indus turtle ہے پیا، یا انڈس ڈولفن ہے، او اندھی ہے۔ جیکوں تاں اساں بلائنڈ ڈولفن جیکوں آہدے، ٻلھݨ آہدے۔ ناپید ہے پوری ورلڈ ناپید ہے، پوری دنیا وچ کتھائیں کوئی نہیں سوائے ایں دریائے سندھ دے۔ تے ایندے جیڑھے اے نباتات ہن اور اے جیڑھی آبی مخلوق ہے، او اپݨی مثال آپ رہی ہے۔ تے اساں کیونکہ آبادی بے ہنگم طور تے ودھی ہے ساݙی، تے اساں انہاں دے جیڑھے او بیلے ہن، دریا دے نال نال جیڑھے جنگل ہن، انہاں کوں اساں کھود کے تے اپݨا زرعی استعمال وچ گھن آئے ہیں۔ اوندی وجہ نال ہݨ جیڑھا نا اتھاں دریائی کٹاؤ وی ٻہوں، پاݨی گھٹ ڳئے، اوندی وجہ نال دریائی کٹاؤ بڑا۔ اتھے جتھاں اساں کھڑے ہیں، اتھاں وی دریائی کٹاؤ ہے پیا۔ اڳوں جیڑھے موضع ہن ساݙے، خان آلا ہے پیا، ٻیٹ کارلو ہے پیا، اتھاں وی اے پچھوں ایندے راکھواں ہے، اے بڑے شدت نال کٹاؤ پیا کریندے اور ساݙی جیڑھی بہترین زرعی زمین ہے، سونا اڳلدی ہوئی، او وی ایندے لازوال پاݨیاں دا حصہ بݨدی پئی ہے۔ ساݙے صدیاں پراݨا ہی جیڑھے بستیاں ہن دریا کنارے، او وی ناپید تھی ڳئی۔ تے ایں اظہار یکجہتی واسطے آئے ہیں کہ اے دریا واندا پئے تے ساݙی زندگی رواندا پئے۔ بھٹہ صاحب، اے جیڑھی اے ساݙے دے کشتے پٹھے تھئے پئن، یا اے جیڑھے ساݙے کیہل آکھو چا، یا اے مہاݨے آکھو چا، انہاں the life دے بارے چ کیا آکھسو؟ انہاں دی روزی روٹی ایندے نال ہے، دریا دے نال ہے، یا اے کیا پئے کرن؟ سر، پہلے ٹائم جیڑھا ہے، ایہے لوگ ہن، ایں دھرتی دے واسی ہن۔ اور انہاں کوں مور وی آکھیا ڳیا۔ مور وی آکھیا ڳیا۔ اے چندر جیڑھا گپت موریا، اوندے خاندان دے لوگ ہن۔ تے اے مثال اتھاں حکمران رہی ہے۔ حکمران رہی ہن۔ تے ہک مثال وی ہے، چوراں تے مور پئے ڳئے، کیونکہ پتݨاں تے ہوندے ہن۔ تے جیڑھا کوئی لوگ چوری کر کے آندے ہن، اوکوں پکڑ گھندے ہن۔ انہاں دا ہک کم وی ہے۔ اچھا، انہاں کوں جو کیہل تے اے او جیڑھا نا، اے سمجھ کے، مہاݨے سمجھ کے نیچ سݙیندے ہن، یا کجھ لوگ انہاں کوں آہدن کہ بھئی انہاں دے بارے چ اتھاں چنڳا بھلا کم کریندن، لوکاں کوں اتھاں سہولت ݙیندن۔ اے سازش دے تحت، ایسٹ انڈیا کمپنی دی سازش دے تحت انہاں لوکاں کوں ڈیگریڈ کیتا ڳیا یا گھٹیا آکھیا ڳیا، جیڑھے لوگ اتھوں دے محنت کش ہن، ہتھ نال کم کریندے ہن اور ایں دھرتی کوں خوبصورت بݨیندے ہن، کیونکہ انہاں کیتے گھاٹے دی شے ہے، انہاں اتھاں مصنوعات ویچݨی ہے۔ تے اے مصنوعات گھر بݨیندے ہن، چھوٹے چھوٹے اتھاں فیکٹری ہن، یونٹ ہن، دستکاریاں ہن۔ انہاں دے کول اے بہترین مصنوعات ہے، انہاں دی نسبت کم قیمت وی ہے یا نفیس وی ہے۔ انہاں نے انہاں کوں گھٹیا گھٹیا کے کم چھڑوا کے ساݙا آرٹ ختم کر ݙتا ڳیا۔ روزگار ہی ختم کر ݙتا ڳیا۔ روزگار ہوں ساݙے ایم اے ٻال ونڄ کے ٹیکسٹائل ہی کم کریندے، گھر ہی کپڑا نہیں بݨیندا۔ جتیاں ونڄ کے سروس باٹا دے کول ونڄ کے بݨیندے، گھر ہی نہیں بݨیندا۔ کم او ہوئے۔ صرف کیا ہے، انہاں اپݨا غلام بݨایا اتھاں۔ اپݨی مرضی نال تنخواہ ݙتی ہے، اپݨا غلام بݨایا۔ بہت شکریہ سائیں۔ جناب دے اساں مشکور ہیں شمشاد سرائی کوں۔ دریائے سندھ دی کندھی توں اجازت ݙو، موکل ݙو، اللہ سوہݨے دی امان۔